بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحبه والتابعين. علم الجرح والتعديل علم جليل القدر من أجل العلوم التي نشأت بنشأة حفظ السنة وتدوينها. علم الجرح والتعديل الجرح والتعديل يميبالو يتمرت عينت يتمرت زرف يبتتش هونن سو متتشتنا تيكلنيا يهونن سو ما موغس ما ودس إيه أوكت علم أوكت نو جليل القدر ታላቅ ደረጃ ያለው የሆነ ዕውቀት ነው። من أجل العلوم ታላላቅ ከሚባሉ ዕውቀቶች አንዱ ነው። التي እነኛ ዕውቀቶች ትልቅ ግምት የሚሰጣቸው የሆኑ የትምህርት ዘርፎች አይነቶች ነሽአት የመነጩ የሆኑ بنشأة حفظ السنة ሱናን በመጠበቅ ረገድ የመነጩ ከሆኑ ከተላላቅ ዕውቀቶች አንዱ ነው። ወተድዊኒሃ ሱና መዝገብ ላይ እንዳርፍ የመነጩ የሆኑ ዕውቀቶች አሉ። ከነዛ ትልቅ ደረጃ ካላቸው አንዱ ነው። علم الجرح والتعديل علم جليل القدر ትልቅ ማዕረግ ያለው ትልቅ ደረጃ ያለው علم ነው። من أجل العلوم التي نشأت የመነጩ ከሆኑ ታላላቅ ደረጃ ካላቸው ዕውቀቶች ነው። نشأت بنشأة حفظ السنة ሱናን በመጠበቅ ረገድ የመነጩ የሆኑ ዕውቀቶች አሉ። ሱና أهل الباطل መጥፎ የሆነውን አስተሳሰባቸውንና ግንዛቤያቸውን በሱና ላይ እንዳይጨምሩ ለመጠበቅ የመነጩ የሆኑ ዕውቀቶች አሉ። ከነዛ ታላላቅ ከሆኑት አንዱ ነው። ወተድዊኒሃ ሱናን መዝገብ ላይ ለማስቀመጥ ዑለማዎች ለማሰባሰብ ጥረት ሲያደርጉ ከዚህ ጋር ተሳስረው የመነጩ የሆኑ ዕውቀቶች አሉ። ከነዛ ትልቅ ደረጃ ካላቸው አንዱ علم الجرح والتعديل. واستطاع العلماء علماء ቻሉ بهذا العلم በዚህ ዕውቀት بعلم الجرح والتعديل الوقوف መቆምን ቻሉ على أحوال الرواة የሩዋቶችን ሐዲስ የሚዘግቡ የሆኑ ሰዎችን አህዋል ሁኔታዎች ለማጣራት ችሎታው እንዲኖራቸው አደረጋቸው ማለት ማን علم الجرح والتعديل ማለት ነው። واستطاع العلماء علماء ቻሉ بهذا العلم بعلم الجرح والتعديل الوقوف መቆምን على أحوال الرواة የሩዋቶችን አህዋል ጥናት ለማድረግ ማለት ነው። ችሎታ እንዲኖራቸው አደረጋቸው። وميزوا ليون بين الصحيح تكلنيا بهونونا وغيره تكلنيا يالهونون من الأخبار كمي ورو وريوش زيناوش تكلنيا تكلنيا يالهونون ملايات شالو أخبارو شال النبي عليه الصلاة والسلام حديثوش يتنقرون يالو ثلاث تكلنيا النبي عليه الصلاة والسلام حديث يهنو إيه تكلا إلى يميلونم ለመለየት ያስቻላቸው ምንድነው علم الجرح والتعديل ነው። በዲናችን ላይ جليل القدر ትልቅ ደረጃ ያለው ነው። من أجل العلوم ታላላቅ ግምት ከሚሰጣቸው ዕውቀቶች አንዱ ነው ማለት ነው። نعم الجرح والتعديل جرحنا تعديل جرح ማለት የሚተች የሆነን ሰው መተቸት ሲሆን تعديل ማለት ደግሞ ትክክለኛ የሆነን ሰው ማሞገስ ማወደስ ትክክለኛነቱን መግለጽ ማለት ነው። ይሄ ጀርህና تعديل خبر ዜና ነው او شهادة ወይም ምስክር ነው። خبر ነው ማለት እንችላለን፣ ሸሃዳ ነው ማለት እንችላለን። ዜና ነው ወይም ደግሞ ምስክር ነው።
ورينو ويمسكرنو باعتبار من شاهد أحوال الرواة وعاصر باعتبار قمته سنة قبا من شاهد يتملكته هننسوه نساس الملكة أحوال الرواة يحدث زقابي وشن هنيتا يتملكة يهنا علم بتملكة علم الجرحنا والتعديل خبر نلوالن ويم شهد مسكر نلوالن باعتبار من شاهد أحوال الرواة يزقابي وشن هنيتا يتملكتنا وعصر بوقتات شو يالنسو قمت بماس قبات السن بتملكته علم الجرح والتعديل خبرنا ونلالن شهدانو እንላለን ማለት ነው ምክንያቱም አንድ ሰው ለመተቸት ወይም አንድ ሰው ለመሞገስ በወቅቱ ያለ ሰው መሆን አለበትና ማለት ነው በወቅቱ ያለ ሰው ነውና ባይኑ ያየውን ስለሆነ ተዝኪያም ሲያደርግ جرحم سيادر ሲተችና ሲያወድስ ባይኑ ያየውን ስለሆነ ይሄን خبر እንለዋለን ዜና እንለዋለን ያየውን ዜና ነው ያስተላለፈ ያለው ወይም ደግሞ ሸሃዳ እንለዋለን ምስክር ያየውን ነገር ነው እየመሰከረ ያለውና ማለት ነው በሩዋቱል ሐዲስ ወቅት በወቅታቸው የነበረ ምክንያቱም ከሩዋቱል ሐዲስ በፊት የነበረ መናገር አይችልም አላገኛቸውማ ከነሱም በኋላ ዘግይቶ የመጣ እነሱ ከሞቱ በኋላ የመጣ ተዝኪያ ማድረግም ጀርህ ማድረግም አይችልም አላያቸውማ ስለዚህ በወቅታቸው ያለ የሆነ ዓሊም በሩዋቱል ሐዲስ ጊዜ የነበረ ዓሊም ሐዲስ ዘጋቢዎችን በተመለከተ የነሱን አህዋል يتملكته هنا علم بوقته يلا علم يسن جرحنا تعديل سن ملكات إيه خبر نلوالن شهادة نلوالن إيه من باب الاجتهاد آيب بالم على واقعك هنا خدرقام سن النسار ركبت سن تكاتكبت ينبروا قداي مالتنا إيه خبرنا ميبالو شهادنا ميبالو سيفلق إيه أبو ذر يا أبو ذرن قجت تملكته سيفلق خبر إلال سيفلق شهادة إلال سيفلق اجتهاد يا سنة قد إلال سيفلق اجتهاد يا سنة قد ملال إيالا من ما ينت مصر الجاية للو قلة سلسلة كمعرب ምስራቅ ከሰሜን ደቡብ ነገሮችን እያቀነባበረ ቃላቶችን እያቀነባበረ ሲያምታታ የነበረበት ጉዳይ ማለት ነው ደጋግሜ ተናግሬያለሁ ሰውየው ጤነኛ አለመሆኑን ስለተረዳው ከመጀመሪያ ጀምሮ ውይይታችን አዳማጮች ጋር ሳይደርስ አስቀድሜ ተናግሬያለሁ ምንም አይነት ዕውቀት የሌለው መሆኑን ስለተረዳው አዳማጮች እንዳይሸወዱ ደጋግሜ ተናግሬያለሁ علم الجرح والتعديل خبر أو شهادة باعتبار من شاهد أحوال الرواة وعاصر كجزء بهلا واجكو كجزء بهلا يدرسበት ጉዳይ ማለት ነው ይሄ ከሆነማው እንዴት ኢጅቲሃድ ያስተናግዳል ብሎ ሲል የነበረው ይሄ ነው ባይሉ ያየ በሩዋቱል ሐዲስ ጊዜ የነበረ ዓሊም ጀርህ አድርጓል እሱ ጀርህ ሲያደርግ ኢጅቲሃድ የሚያስፈልገው ከሆነ ኢጅቲሃድ ሊያደርግ ይችላል ኢጅቲሃድ የማያስፈልገው ከሆነ ኢጅቲሃድ አያደርግም ኸምር ሲጠጣ ፊለፊቱ ካየው ይሄ ፋሲቅ ነው ብሎ ሲናገር ኢጅቲሃድ የሚያስፈልገው ነገር አይደለም ባይኑ አየ ወዳውኑ ጀርህ አደረገው ማለት ነው ይሄ ዓሊም ጀርህ ያደረገው ለቀጣዩ ትውልድ ሲደርስ من باب الأخبار ነው የሚባለው من باب الشهادة ነው የሚባለው
እንጂ اجتهاد የሚያስተናግር ነው በእጅቲሃድ በጥረት የሚደረስበት ነገር አይደለም ለቀጣዩ ትውልድ በጥረት የሚደርስበት ነገር አይደለምና من باب اخبار الثقه ብለው ነው የሚያምኑትና የመቀበል ግዴታ አለባቸው ነው ይሄ አንዱ ነው ይሄን ያዙልኝ اما من اخذ يهذا علم ግን የወሰደ بما قالوا እነኚህ ائمه الجرح والتعديل በርዋቶች ጊዜ የነበሩት የተናገሩትን የያዘ في الكتب المدونة كتابوች መዝገብ ላይ ካረፉ በኋላ በኪታብ መልክ ከተጻፈ በኋላ الجرح والتعديل ማለት ነው ከዛ የቀዱና ከዛ የወሰዱ ዑለማዎች مع كثرة الاختلاف فيها እነኚህ الكتب المدونة ውስጥ ስንመለከት የተለያዩ ሐሳቦች አሉ በርካታ ሐሳቦች አሉ አንዱን ራዊ አንድ ዓሊም ተዝኪያ ሲያደርገው ሌላኛው ዓሊም ደግሞ ያንኑ ራዊ ጀርህ ያደርገዋል نعم عندهم حديثዎችንም በተመለከተ አንዱ ዓሊም አንዱን ሐዲስ ተስሂህ ሲያደርገው ሌላኛው ዓሊም ያንኑ ሐዲስ ተضعيف ያደርገዋል الكتب المدونة መዝገብ ላይ የተቀመጡ ከሆኑ ኪታቦች በኪታብ መልክ ከተዘጋጀ በኋላ ከዛ የወሰዱ የሆኑ ዑለማዎች مع كثرة الاختلاف فيها የተለያየ ሐሳብ የመነጨ ሆኖ ያለ فإنما يرجع እንደሃሉ ዓሊሞች من الكتب المدونة يوسدوا فإنما يرجعوا إلى القرائن ودا ፍንጮች ነው የሚመለሰው ማለት ነው قرائنዎች አሉ ፍንጮችን በመጥቀስ ወደዛ ነው የሚመለሰው ማለት ነው والترجيح ወደ ተርጂህ ነው የሚመለሰው ማለት ነው መመዘን ማለት ነገሮችን ያመዛዝናል بين تلك الأقوال እነኛ የተለያዩ የሆኑ ንግግሮች አሉ እነኛ ንግግሮች ወደ ንግግሮቹ ይመለስና ንግግሮቹ አልፈዋል ንግግሮቹ በሐዲስ ዘጋቢዎች ጊዜ የነበሩ ዑለማዎች የተናገሯቸው ናቸው ቀጣይ የመጣው ትውልድ ቀጣይ የመጡ ዑለማዎች ይሄ ጀርህና ተዕዲልን من الكتب المدونة በኪታብ መልክ ተጽፏል ከጊዜ በኋላ ማለት ያንን ከዛ የሚወስዱ የሆኑት ብዙ የሐሳብ ልዩነትን ያገኛሉ ያን ጊዜ እነሱ የሚመለሱት ምንድነው ወደ ቀራኢን ነው ፍንጮች አሉ ተርጂህ ያደርጋሉ እነኛን አቋሎች እነኛን ንግግሮች ማለት ነው እዚህ ላይ ይሄ اجتهاد የሚገባው እዚህ ላይ ነው اجتهاد ሲያደርጉም እዚህ ላይ ያን የደረሳቸውን ዜና ተመርኩዘው እንጂ ዝም ብሎ مجرد آرائهم ግንዛቤያቸው ብቻ አይደለም ግንዛቤ የሚያስገባ ነገር አይደለም ይሄ ታሪክ ነው علم الجرح والتعديل علم الحديث ታሪክ ነው ባልደረሱበት ነገር ላይ ኢጅቲሃድ ማድረግ አይችሉም የደረሷቸው ዜናዎች ግን ሲጋጩ የማይጣጣሙ ሆነው ሲያገኟቸው ያን ጊዜ ወደ ቀራኢኖችና ወደ ተርጂህ ይመለሳሉ አይ ይሄ ሰበብ እገሌ ዓሊም እገሌን ጀርህ አድርጎታል እገሌ ዓሊም እገሌን ያኑ አንዱን ራዊ ማለት ነው ተዕዲል አድርጎታል ይሉና ሲጋጭባቸው አንድ ሰው ሙዓደልም ሙጀራህም ሊሆን አይችልም ስለዚህ ምን ያደርጋሉ ቀራኢኖችን ፍንጮችን ይመለከታሉ ማለት ነው አስባቦች አሉ አስባብ ጀርህ ይመለከታሉ ሙአሲር ነው ተጽዕኖ ፈጣሪ ነው ወይንስ አይደለም የሚለው ይመለከታሉ ማለት ነው ተርጂህ ለማድረግ አንዱን ራጂህ ለማድረግ ነዓም ያን ጊዜ اجتهاد ያደርጋሉ ጥረታቸውን እዚህ ቦታ ላይ ይገለገላሉ ማለት ነው ከዚህ አንፃር ይሄ ንግግር ራጂህ ነው ብሎ ይናገራል እዚህ ላይ اجتهادን ተቀበለ اجتهاد ሲያደርግ ግን የደረሰውን ዜና ተመርኩዞ እንጂ ዝም ብሎ በአእምሮ የሚናገረው ነገር አይደለም خبر ሊረዳው ያልቻለ ወይም ተረርቶት ያለ አጭበርባሪ ሙለቢስ ስለሆነ ተሸንፍ ያለው ብሎ ላለማወጅ ሲድረቀረቅ የነበረው ጉዳዩ ይሄ ነው ይሄ አቡ ዘር من باب الاخبار لا عندي ቦታ ይላል اجتهاد ያጸደኩበትን ቦታ ደግሞ اجتهاد የምትለዋን ከሊማ ያነሳና
من باب الأخبار يالكواتن كلمة عند لي إياك أنا بابرة شامتا ينبرو إهنو سبحان الله من أين السو عنده هنا بمجبا ترى رجالهم አዳማጮችም ዘረኝነት ያላጠቃቸው የሆኑ አዳማጮች እንዲሁ ተገንዝበዋል ተረድተዋል اجتهاد ይገባበታል اجتهاد የሚያስተናግደው የት ቦታ ነው እሱ መርከዝ ላይ ከሚቴ ላይ የተናገርኩት ንግግር ሆኖ እያለ ማለት ነው ግን በሩዋቱ الحديث ጊዜ ብቻ በነበሩ ዑለማዎች أئمة الجرح والتعديل بالنسبة للشام يجدب إلى اللم أئمة الجرح والتعديل بوقتاتهم يالوت جرح كادرقوا عند سو بمصر جاك صدق يا نققرات شاو أهلم من باب الأخبار خبرنا وميبالو بروات الحديث بالشاي يجدب إلى اللم عند علم بالحجج والبراهين بكيبه هنا مصر جاك جرح كادرقة عندنا أكل من أهل الأهواء نبلو كسميت بالبيتوش نبلو جرح كادرقة عالمنا عارفنا بأسباب الجرح فإن الواجبات قبول كلامه نقدروا مكبل واجبات شنو قدتات شنو لمن لأنه من باب خبر الثقة نونا يتمن ينسو خبر مكبل واجب نو مكبل قدتات لبن لا يخالف في ذلك إلا الأهواء والبدع يسميت بالبيتوشنا إلا أهل الأهواء لا يخالف في ذلك إلا أهل الأهواء والبدع يسميتنا يبدع بالبيتوش قال هو مبستقر ما نمي النقر لسارر أي كلمنا لمن الله سبحانه وتعالى سورة الحجرات لي يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا فاسق يهونا سوزينا كامتا تبين أدرقوا أرقابلا قداوين أطارون قداوين أطارون سلتنا قربتشام إلا تقبلوا فاسق يهونا سو تثبت أدرقوا تبين أدرقونه كذابوا على قرائنوشنا ايتن فنجوشنا ايتن تكتلك هنا نقبلوا أدن وإن دلت على كذبه كذبة ولم يعمل به وشتك هنا وشت مولون كان رقاقت الناس تقبلوا أدن تقبينت آياغن الشيخ عبد الرحمن السعدي رحمه الله تعالى من الله ففيه دليل على أن خبر الصادق مقبول صادق هنا سو يمثل اللي فوق ملئكته مقبول نو تقبينت له كاذب هنا سو وخبر الكاذب مردود كاذب هنا سو نقدروا مردود نو تقبينت آياغن إيه هنا كما جمروا جمريس الناقر ينبروا مالتنا وإذا تتبعت يا خضر كمثل أهل الجرح والتعديل وإذا تتبعت يا خضير أهل الجرح والتعديل يجرحنا يتعديل بالبيت ونوع علماء بالتكة الثلاث خضر هوي من الأئمة المحدثين محدث يونو أئمة وشن يحدث بالبيت يونو أئمة وشن بالتكة الثلاث الذين التزموا أطبقوا يازو يهونوا الصحة تنكلنيا يهون الحديث بتاع النزقبال لنا بلو مالتنا عندنا إمام البخاري عند إمام مسلم تنكلنيا يهون الحديث بتاع النزقبال لنا يالو والذين النزيانم محدثوت بالتملكات جمعوا يتبسبوا بين الصحيح وغيره صحيح يهون المحادث صحيح يالهون نم حديث يتبسبوا يونسون بن ملكت لمثالي إن إمام الترمذي أن الإمام أبو داود بتبسبوا حديثه صحيح ما لا حسن ما لا ضعيف ما لا ما لم تجدهم أتاقناتهم يا خضر هو أتاقناتهم يا خضر كميتي أتاقناتهم عرفوا يتوقوا هنا أتاقناتهم بالمشاهدة بمشاهدة مالتهم بمشاهدة مالك بكتتا يتملكتوا بمهون أي يتساوقون يمتساوقوا هنا أتاقناتهم بالمشاهدة بكتتا يأيونا يتملكتوا مهوناتوا أي يتساوق إلا مشايخهم يستمراتوا مشايخوتاتوا كالهنوا بستقر مالتهم أو مع بعض مشايخ
ወይም ከመሻይኾቻቸው መሻይኾች ከፊሎቹ ጋር ብቻ ነው ሙሻሃዳ ያደረጉት በቀጥታ የተገናኙት ማለት ይሄ ነው ኢማሙ አልቡኻሪን ብንመለከት ሸይኻቸውን ለምሳሌ በቀጥታ ሸይኻቸውን ያገኛሉ ኢማሙ ሙስሊምን ብንመለከት እንዲሁ ሸይኻቸውን በቀጥታ ያገኛሉ ሌሎችንም ዑለማዎች ሙሐዲሶች ስንመለከት መሻይኾቻቸውን በቀጥታ ሲያገኙ እንመለከታለን ማለት ነው በቀጥታ ከነሱ ጋር ስለተማሩ ከነሱ ላይ ዕውቀትን ስለቀሰሙ በህይወት ስለተገናኙ እናገኛለን ማለት ነው ኢማሙ አልቡኻሪ በርካታ መሻይኾች አሏቸው نعم لمثالي الحميدي عبد الله بن الزبير شيخاتنا طيب شيخاتون بتشا بقت حساب ما غنيت يتاوقالو ነው عبد الله بن يوسف شيخاتቸው ናቸው በቀጥ ሳቢንቷቸዋል ማለት ነው يحيى ابن بكير شيخاتቸው ናቸው በቀጥታ ያገኟቸዋል ማለት ነው ኢማሙ ሙስሊምን ብንመለከት እንዲሁ ሼኾቻቸው ጋር በቀጥታ ተገናኝተዋል ማለት ነው ቀጥታ መሻይኾቻቸውን በተመለከተ ስለዚህ محدثوችን بتكتاتلاቸው الذين التزموا الصحة والذين جمعوا بين الصحيح وغيره لم تجدهم يا خضير عرفوا بالمشاهدة إلا مشايخهم أو مع بعض مشايخ المشايخ ويمكن مشايخوቻቸው ከፊሎች ጋር ነው በሙሻሃዳ በቀጥታ የተገናኙት أما المشايخ መሻይኾቻቸውን በተመለከተ فقد يكون توثيقهم መሻይኾቻቸው ታማኞች መሆናቸውን በምን ደረሱባቸው ለሚለው ለምሳሌ ኢማሙ አልቡኻሪ الحميد عبد الله بن الزبير ሸይኻቸው ታማኝ መሆናቸው ወይም አብዱላህ ብን ዩሱፍ ምሳሌ ሸይኻቸው ናቸው ታማኝ መሆናቸውን በምን ደረሱበት ለሚለው فقد يكون توثيقهم لهم خبرا بخبر ሊሆን ይችላል ማለት ዜና ደርሷቸው ታማኝ ሰው መሆኑን ደርሷቸው ማለት ነው أو شهادة وين بشهادة لهون الشلال بمسكر مالتنا انفصلوا بزردر كتناقروا مالت بخبر بالك لهون الشلال وين بشهادة بزردر الناس قمتوا تكوهنا مالتنا سلازه مشايخو تاتشو توثيق ان تدرقوا يمر ردت موثقوش مهناتشو يمر ردت بخبر وين بشهادة مالتنا وعما من قبله كالنرس بفيت ينبروا سووشن جن إن إمام البخاري إن إمام مسلم إن أبو داود إن نسائي إن ابن ماجه إن ترمذي ليلوشم حديث بمسلسل يميتاوقوت مالتنا كالنرس بفيت ينبروا وأما من قبلهم كمشايخ الشاتوا ينبروا فهم الناس آخذون يا زناتشو بقول غيرهم يلي لانسو نقدر يا زناتشو يلي لانسو نقدر يزونو سامان يوشناتشو بلو حديثاتهم يتقبلوا ማለት ነው እግልጽ የሆነ ጉዳይ እኮ ነው ያ ኸድር አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ግራ እንዲጋባ ስላደረገ ዋጅቀህ መሀይም አላዋቂ ጀሁል መሆንህን አደባባይ ላይ አራግፈህ ጠፋህ ማለት ነው አላህ Azza wa Jalla እንድትዋረድ ስላደረገህ ማለት ነው ግልጽ የሆነ ጉዳይ ነው وأما من قبلهم فهم أخذون بقول غيرهم إيه من باب الأخبار هم يبالوا في درساتشو على جنواتشون بزينا ملكنهم يقبلوت زينا يمقبل دمو قدتها اللبن شريعنا وقدتها يدرقوا إيه عند قرآننا عند حديثنا ويالنا يدلم تامان يوننسو زينا تقبلوا بلو شريعة سلاة زلزال مالك فردون من دزو إيه خبروا في درساتشو بوسطو من الأقفال حكم فردات طفال اقلي عند اكل مجروح تدربك هنا كرواتوتو
أيوة إن إمام البخاري قاعد يدرس جرح سلة درجة أي قبلتهم حديثنا ما يقبلوا سن مجروح نقول أمنا له مالته فرد سلالو ሲደርሳቸው خبرو ከፍርድ ጋር ስለሆነ ያን ነገር ይቀበላሉ ታማኝ ነው ከተባሉ ደግሞ ታማኝ ነው ብለው አምነው ሐዲስንም ይቀበሉታል واقوال الغير የሌላ ሰው ንግግር ደግሞ اذا اختلفت ከተለያየች ማለት ነው የሌላ ሰው ንግግር ሲደርሳቸው ማለት ነው የሌላ ሰው ንግግሮች اذا اختلفت ከተለያዩ فما ترجح الناس جاء راجح أمزان هنا يجنيتن أخذوا به يدوسا وهذا يهدمه هو الاجتهاد اجتهاد يبالويه اجتهاد يبالويه نو يا خضر هداك الله اجتهاد يبالويه أقوال الغير إذا اختلفت فما ترجح أخذوا به يدوسا المرة وهذا هو الاجتهاد اجتهاد يبالويه كانت وفيت ينبروا سوّج يتنايي هنا حساب ستوال باند قلسة بلاي نعم وين باند حديث لاي في درسات شو إذ لاي ترس يادر قالوا ترس يادر قبل ومع ذلك كذقاقن فمبنى الحكم فرد مساتوت فرد مسرتوت يمي قنبوت على الأخبار بازيناوش لاينو التي إننا زيناوش بلغتهم يدرسوا شبههم زيناوش لاي تمركزوا بتشانا لا على مجرد آرائهم باقل الزابي وشاشو بتشا أيدلم أنت منازع كلام اجتهادي قرابتها الستن زنبلو بمجرد الآراء يمي فتم نقري مثلها يا جهول أيدلم قداي هايدلم بدرساتشو زينا لاينو على دنواتشو ما كما شايخوتاتشو بفيت ينبرو سوچناتشو بيوت التقنانيوم ዜናው አንዱ ካንዱ የተቀባበለ ደርሷቸዋል ሲደርሳቸው የተለያየ የሆነ ሐሳብ ሆኖ ካገኙ ባንድ ግለሰብ ላይ ያን ጊዜ ራጂህ የሆነውን ነገር ለመያዝ ኢጅቲሃድ ያደርጋሉ ጥረት ያደርጉ ደግሞ በደረሳቸው ዜና ላይ እንጂ ሩቅ ነገር አያውቁም እኮ ዝም ብሎ ብድግ ብሎ እገሌ መጅሩህ ነው ማለት አይችልም እገሌ ሙዘካ ነው ማለት አይችልም በህይወት አላገኘው ነገር ግን ዜና ደርሶታል ያን የደረሰውን ዜና ነዓም ሲጋጭበት አስባቦችን ይመለከታል ጀርህ የተደረገበት ሰበብ ተጽዕኖ የማሳደር ብቃት አለው ተጽዕኖ ፈጣሪ ነው አይደለም በሚለው ኢጅቲሃድ አድርጎ የመሰለውን ይናገራል ከጊዜ በኋላ የመጣው ዓሊም ማለት ነው ይሄ ነው በደረሰው ዜና ላይ ተመርኩዞ እንጂ ዝም ብሎ ሙጀረድ አራ አይደለም ኢጅቲሃድ የሚያስተናግደው እዚህ ቦታ ላይ ነው فمثلا ለምሳሌ الامام البخاري رحمه الله ليس معه ከሳቸው ጋር ምንም አይነት ማስረጃ የለም في كون الرواة ዘጋቢዎች መሆናቸውን አስመልክቶ الذين እነዚያ ዘጋቢዎች لم يلقهم امام البخاري ያላገኟቸው የሆኑ ማለት ነው امام البخاري نعم ሳይወለዱ የሞቱ የሆኑ ሩዋቶች አሉ ኢማሙ البخاري ሳይወለዱ ማለት ነው የሞቱ ሩዋቶች አሉ ኢማሙ البخاري 190 አካባቢ ላይ ነው የተወለዱት ከዛ በፊት የሞቱ ሩዋቶች አሉ طيب እነኛ ሩዋቶችን ኢማሙ البخاري አላገኟቸውም አልደረሱባቸውም وهم እነርሱ شيوخه የኢማሙ البخاري የሸይኾቻቸው ሸይኾች ናቸው ርቀት አላቸው ማለት ነው طيب የሸይኾቻቸው ሸይኾች ናቸው ዑዱል ለመሆናቸው ምንም ማስረጃ የላቸውም ليس معه في كون الرواة كون ለሚለው خبر ነው ዑዱል የሚለው ማለት ነው في كون الرواة الذين لم يلقوهم وهم شيوخه عدولا ታማኞች ለመሆናቸው ምንም አይነት ማስረጃ የላቸውም إلا إخبار العدول ይሄ ነው إلا إخبار العدول ليس معه إلا إخبار العدول مالتنا عدول تامان يهونو سوچ سلنگرواچو بچانا بچانو إخبار يو خبر نو تامان يهونو سو سلنگراچو بچانو يهن زينا يزو እገሌ ታማኝ ነው ብለው ሐዲስን የሚዘግቡለት ማለት ነው ይሄ ነው ግልጽ የሆነ አውራጣቱን የሚጠባ የሆነ ህፃን ከነገሩት የሚገባው የሚረዳው ጉዳይ ማለት ነው
ليس معه في كون الرواة الذين لم يلقهم وهم شيوخ شيوخه عدولا إلا إخبار العدول يليس اسمها مؤخر مالتنا إخبار يمينه إلا إخبار العدول بأنهم ثقات يمتمنوا مهناتشون سلنقرواتشو تامانيوش مالتنا حفاظ يمشمدد بقات يالاتشو ناتشو إن إجلي رواتوش إيالو إجلي بلو سلنقرواتشو إهين تامان يهون سو سلنقرواتشو إهين الزنا يزونو إجلي تامان بلو حديث المزقبو اللي مالتنا اللهم استعان إيه قلت هنا قداي خضرنا مسولوچو እያም ወጫረቁት የሚገኘው ማለት ነው ቢድዓ ላይ ለወደቁ ሰዎች የሰለፎችን መንሃጅ የረገጡ የጣሱ ለሆኑ ሰዎች ዲፋዕ ለማድረግ ለመመከት ይህንን እየደረደሩ የምናገኛቸው ማለት ነው ይህንን እየደረደሩ የምናገኛቸው ለዚህ ነው من باب الأخبار የምንለው ለዚህ ነው لا من باب الأحكام አይደለም من باب الأخبار ነው ግን خبر ውስጥ ወደፊት እንደምናየው خبر ዜና ብቻ አይደለም እገሌ ሞተ እገሌ ሄደ እገሌ በላ ተብሎ እንደሚባለው አይደለም በውስጡ ፍርድ አለ ፍርድ ሁክም ስላለው ነው ኢማም አልቡኻሪ ዑዱሎች ናቸው ተብሎ የደረሳቸው የሆኑ ሩዋቶችን ዑዱሎች ናቸው ብለው ፍርዱን ተቀብለው ሐዲሳቸውን ይዘግቡላቸው መጅሩሖች ናቸው ከተባሉ ደግሞ ይሄን ጀርሑን ተቀብለው ሐዲሳቸውን የማይዘግቡት ማለት ነው وبين شيوخ البخاري بإمام البخاري شيوخ إن إلى الصحابة صحابة والدرس وسائط كثير العدد بزو وسائط وشالو بزو سلسلة وشالو بزو أما كان وشالو إمام البخاري بدق بلو صحابة وشالو مدرسة يشلو كجزيبو هلانا يمتو تساتشو عندنا حديث لما قنيت عندنا حديث لما زجر يعني حديث لما ناقر إمام البخاري رحمه الله تعالى صحابة وشل مدرس ما كانت كلاتشو لي بذو نقر وشالو مالك أي نعم لمثال إنما الأعمال بالنيات يملون النبي عليه الصلاة والسلام من حديث صحيحاتشو لي بخاري لا استمتوا تعالى كساتشو جمرو كشيخاتشو عبد الله بن الزبير نعم كسو جمرو صحابة وشل مدرس وسائط وشالو سندو لي رجالوش አሉ طيب ስለዚህ ምን ተመርኩዘው ነው እዚህ መትኑ ለመድረስ ሐዲሱ ለመድረስ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲስ ለመድረስ ሱሐባዎች ለመድረስ መካከል ላይ ያሉ ዑለማዎችን ታማኝ ለመሆናቸው በህይወት ያላገኟቸው ማለት ነው ምን ተመርኩዘው ነው ኢማሙ አልቡኻሪ ነው ኢዘን ጉዳዩ على ماذا اعتمد البخاري على ماذا اعتمد الإمام البخاري إمام البخاري رحمه الله تعالى من تمركزونه في توثيقهم أنهم رواة الحديث تامانيوش بمادرقاتشونا تامانيوش ناتشو بمالتاتشونا وعدم التوثيق مالتنا تامان أيضا لم بمالت في توثيقهم منا وعدم التوثيق مالتنا من تمركزونه على الرواية اعتمد على الرواية تمركزونه مالتهم إذن على ماذا اعتمد الإمام البخاري في توثيقه أو في توثيقهم نعم تاما يتناتشو بلو سلو مالتهم وعدمه يميلو وعدم التوثيق نو وعدم التوثيق مالتنا توثيق بالا ما أدرقنا بما أدرق من تمركزونه على الرواية زقبان بتشانو عن الأئمة كأئماوች نعم ከሳቸው በፊት የነበሩ ወይም ከሳቸው በፊት እሳቸው ከመምጣታቸው በፊት ከነበሩ አይማዎች ሪዋያን ተመርኩዘው ነው قبله ከኢማሙ አልቡኻሪ በፊት የነበሩ አይማዎችን ሪዋያ ዘገባ ተመርኩዘው ነው እገሌ ሙወሰቅ ነው እገሌ መጅሩህ ነው ብለው የሚሉት ይሄ ከሳቸው በፊት የነበሩ አይማዎችን ንግግር ተመርኩዘው እንጂ በራሳቸው ከጭንቅላታቸው ብድግ አድርገው የሚናገሩት ነገር አይደለም ለዚህ ነው ዒልሙ الجرح والتعديل نعم من باب الاخبار ነው
በውስጡ ፍርድን ያቀፈ ሲሆን እያልኩ ሳወራ የነበረው ማለት ነው። وأنت يا خضر كميسي إذا نظرت بمتملكة ጊዜ إلى أئمة النقاد أئمة النقاد ነገሮችን የማጣራት ብቃት ያላቸው መሪዎችን ብትመለከት كالحاكم أبي عبد الله الحافظ الحاكم أبي عبد الله يمثل وأبي الحسن الدارقطني እሳቸውን ይመስል وابن خزيمة እሳቸውን ይመስል ونحوهم ሌሎችንም كالحافظ المنذري እነኚህን ይመስል ማለት ነው። እነኚህ أئمة النقاد من أئمة النقاد ናቸው የማጣራት ብቃት ያላቸው وجدت ታገኛቸዋለህ يا خضر تصحيحهم لأحاديث قوم የተወሰኑ ሰዎች የዘገቧቸው የሆኑ ሐዲሶችን ትክክለኛ ናቸው እነኚህ ሐዲሶች ብለው ማለታቸውን وتضعيفهم እንዲሁም ደግሞ ተضعيف ማድረጋቸው ደካማ ነው ማለታቸውን لأحاديث آخرين የሌሎች ሰዎችን ዘገባ ማለት ከግል ሰዎች የዘገቡትን ሐዲስ صحيح ነው ብለው ትክክለኛ ነው ብለው ሲቀበሉ ሌሎች ደግሞ የዘገቡትን ሐዲስ ضعيف ነው ብለው ሲያምኑበት ታገኛቸዋለህ ዳኢራን የሚዞርና የሚሽከረከር ሆኖ ታገኘዋለህ على الاستناد በመመርኮዝ ማለት ነው الى كلام الحفاظ የሑፋዞችን ንግግር ከመመርኮዝ ላይ የሚሽከረከርና የሚዞር ሆኖ ታገኘዋለህ ነው قبلهم ከነርሱ በፊት የነበሩ ሑፋዞችን የመሸምደድ ብቃት ያላቸውን የነሱ ንግግር ተመርኩዘው እንጂ ሌላ ምንም አማራጭ የላቸውም እነማን الحاكم أبو عبد الله الدارقطني ابن خزيمة الحافظ المنذري ሌሎችም የተወሰኑ ሰዎች የዘገቡትን ሐዲስ صحيح ነው ብለው ሲያምኑ የተወሰኑ ሰዎች የዘገቡትን ሐዲስ ضعيف ነው ብለው ሲያምኑ ከነርሱ በፊት የነበሩ ሑፋዞች የተናገሩትን ተመርኩዘው እንጂ ሌላ አይደለም ለምሳሌ ከነሱ በፊት የነበሩ ሑፋዞች كيحيى ابن معين يحيى ابن معين يمثل وأحمد ابن حنبل أحمد بن حنبل يمثل والبخاري إمام البخاري يمثل وغيرهم للوتهم من أئمة هذا الشأن بذه بجرحنا بتعديل بعلم الحديث لين تلك على أوقات يالاتشو يهونوا أئمة وتن أن يحيى بن معين أن أحمد بن حنبل أن بخاري للوتهم ينسوا نقدر تمركزهم جدي لا يدلم وأنه ثبت لهم لنسوا يترقاقت الله شو سلهونا ثبت لهم لأنني كذبوا على لما تصنوا قادوش مالتنا عنهم كما جمرا كان بروت مالتنا أو عن أحدهم ويم كان داتشو لمثال يحيى بن معين بتلنا قروش لالو ويم لما إمام البخاري بتلنا قروش لالو إمام أحمد بتلنا قروش لالو ويهم لنا قروش لالو عندنا كذا ملكته بأن فلانا إجلي حجة نبرينا قران أو عدل ويم عدل نبرينا قران أو سبت ويم سبت نبرينا قران أو نحوها ويم للا قالت يقلقلال من عبارات التعديل عند سو تككلنا مغنون يميقل صباتشو يهونو قالاتو تشالو اقلي لبسالي يحيى بن معين اقلي حجانو يلال اقلي عدل يلال اقلي سبت يلال اقلي ليلام لام قال يقلقلو يشلالو مالتنا بچا معدل مغنون يميقلتو يهونو قالاتو تشالو ያንን ይገለገላል አስበት ነው ሊሆን ይችላል ምሳሌ ወይም ደግሞ ሁላቸው ሊሆኑ ይችላሉ ወተቀድም ከነሱ ወግት የነበሩት አንድን ሰው በተመለከተ ሁጃ ነው ብለው ይናገራሉ ያንን ተመርኩዘው እነ ዳረቁጥኒ እነ ኢብኑ ኹዘይማ እነ الحافظ المنذري እነ حاكم ابو عبد الله ይሄን ተመርኩዘው نعم عدل ነው ሁጃ ነው ሰብት ነው ብለው ከነርሱ በፊት የነበሩ አይማዎች ውሳኔ ወስነዋል ይሄን ተመርኩዘው የዚህን ሰው ሐዲስ ይቀበሉታል ማለት ነው وكذلك تضعيف من ذو ተመሳሳይ ነው የዱሩ ይሽከረከራል على اخبار اولئك انኛ በተናገሩት ዜና ላይ ማለት ነው وامثالهم መስሎቻቸው በተናገሩት ዜና ላይ بان فلان እገሌ ለምሳሌ يحيى بن معين ወይ احمد بن حنبل من قالوا بأن فلان أجله كذاب نقولوا إن قالوا مالتنا أو نحوه ويملنا وضعني لنا ويسيء الحفظ لنا يونجر إن قالوا يانن تمركزوا يجلسوا زقباتي درساتشو حديثوا ضعيف نو يلالو إنما إن دارقطني إن الحافظ المنذري إن حاكم أبو عبد الله مالتنا كان نفسه بذلك ينبروا سوتش يساتوا تنفرد ተመርኩዘው ነው ያ ዜናውን ተመርኩዘው የተረሳቸውን ዜና
ተመርኩዘው ነው ثم حكموا كذا فرد ተጣሉ ከጊዜ በኋላ የመጡት ማለት ነው بصحة الحديث حديث صحيح ነው ይላሉ እነሱ ፍርድ ሲሰጡ ግን አዲስ ፍርድ አይደለም አዲስ ካሁን በፊት ያልተፈረደ ፍርድ እየፈረዱ ሳይሆን ካሁን በፊት የተፈረደ የሆነ ፍርድ ነው መጀመሪያ ፍርዱ አልፏል ለዚህ ነው خبر مجرد ብቻ አይደለም በውስጡ ፍርድ አቅፏል ሲደርሳቸው ዜናው ፍርድ አቅፏል እያልኩ በተደጋጋሚ የተናገርኩት خضر ቢያጭበረብርም ማለት ነው ሐቅ ፈላጊ ስላልሆነ ቢያጭበረብርም ሐቅ ለሚፈልጉ ሰዎች ግን ግልጽ የሆነ ጉዳይ ثم حكموا بصحة الحديث أو ضعفه تذكرني ይላሉ ወይም ضعيف ይላሉ ፍርድ ይፈርዳሉ ይሄ ፍርዱ ግን አዲስ የመጣ አይደለም መጀመሪያዎቹ نعم ፈርደዋል ነው مستندين انني ከጊዜ በኋላ የመጡት የተመረኮዙ ሲሆኑ في الامرين በሁለቱም ነገሮች ላይ في الامرين اي في صحة الحديث وضعفه مالتنا حديث عندنا حديث صحيح ነው ሲሉ ወይም ضعيف ነው ሲሉ ተመርኩዘው ነው في الامرين على اخبار من قبلهم ከነሱ በፊት የነበሩ የሆኑ ዑለማዎችን ዜና ተመርኩዘው ነው الا ترى يا خضر اتملكت من انه تجنب الروايه زغبان اندراك ام محمد ابن اسحاق صاحب المغازي سلا غزو سلا نبي عليه الصلاه والسلام ዘመቻና የህይወት ታሪክ የሚናገር የሆነው محمد بن اسحاق እሱን ዘገባ እንደራቁ ጀማዓዎች እንደራቁ የተወሰኑ አይማዎች እንደራቁት من ائمه الصحيح صحيح حديث የሚዘግቡ ሆነው ያለ ማለት ነው እንደራቁት አትመለከትም لكلام الامام مالك يا امام مالك ንግግር نعم تمركزوا وقدحه يا امام مالك تجت تمركزوا فيه محمد بن اسحاق بتملكته ማለት ነው محمد بن اسحاق በተመለከተ ኢማሙ ማሊክ ስለተቹት حديث ላይ ሲደርሳቸው ሰነዱ ላይ ሲልሲላው ሰንሰለቱ ላይ محمد بن اسحاق ካለበት ይሄን ሐዲስ አንቀበልም ይላል ሶሂህ ሐዲስ የሚዘግቡ የሆኑት ማለት ነው ለምን محمد بن اسحاق ከተተቹት ሩዋቶች ነውና አንቀበልም ይላል የተቹት ማን ናቸው ኢማሙ مالك ናቸው አልደረሱባቸውም وتجنب الروايه الا ترى انه تجنب الروايه ዘገባን አሁንም እንደራቀ عن الحارث الاعور يزغبون انقبلم እንዳሉ من تجنبها يراق የሆነ ሰው እንደራቀ አትመለከትም لقدح الشعبي ስለተቹት فيه الحارث الاعور ማለት ነው مع انهم اين متجنبين عذرا እዚህ ጋር ተታለ مع انهم هم የሚለው ضمير يان ስም ስለሆነ اين متجنبين በዚህ መስተካከል አለበት አይል ሙተጀኒቡና ነው የሚለው የኔ ስህተት ነው አይል ሙተጀኒቢና መሆን አለበት جمع المذكر السالم ስለሆነ منصوب ነው علامه النسو ያነውና ما انهم አይል ሙተጀኒቢና ሙተጀኒቦች ማለት ነው የራቁት ማለት ነው محمد بن اسحاق የዘገቡትን ዘገባ አንቀበልም ያሉት لم يلاقوا الحارث ወይም الحارث الاعور ዘገባ አንቀበልም ያሉት لم يلاقوا ያላገኙ ነው ያለ الحارث الاعور አላገኙትም ከሞተ በኋላ ነው የመጡት ወላ ابن اسحاقንም አላገኙትም ከሞተ በኋላ ነው የመጡት ስለዚህ محمد ابن اسحاق مجروح ነው الحارث الاعور مجروح ነው የሚለውን በአምሮአቸው አይደለም የሚደርስበት እጅሃድ የሚያስተናግር ነገር አይደለም ጥረት የሚገባው ነገር አይደለም የሚለው ለዚህ ነው አልደረሱባቸውም ግን ራቁ وانما قبلوا اخبار من لاقاهم محمد بن اسحاق الحارث الاعور ያገኙአቸው የሆኑ ሰዎች የፈረዱትን ፍርድ ይሄንን ዜና ይሄንን خبر ተቀበለው ብቻ ነው አንቀበልም ብለው ሐዲሳቸውን ውድቅ ያደረጉባቸው ነው نعم እነኚህ የራቁ የሆኑት አላገኙአቸውማ አልደረሱባቸውም من باب الاخبار ነው ስለ የነበረው ይሄንን ነው يا خضر ከስት ቀናቶች በኋላ ተሽከርከረ የደረስክበት ማለት ነው እኛ ያወራን ያለነው ስለሞቱ ሰዎች አይደለም በህይወት ስላሉ ሰዎች ነው እያለ ደግሞ ነገሩ ተመሰለው ሱብሃንአላህ ፌስታል ውስጥ ያለ ውሃ
ማለት ኸድር ከሚሴ ነው እስኪ አኢማዎች ሲናገሩት የነበረውን علم الجرح والتعديل بتملكته مصطلح الحديث أنت القرهم يالكنين ستتشبني ينبرون نجر سلام النبر يورها لهش سلام النبر يورها له ما جمر ياس الجمر بيهوت سلالو سويت وكانوا يوراني على نوبله مالت نبرب سلا الناس وكانوا من نورا وله مالت نبرب إياك وني أقربكم سلا علم الجرح والتعديل خبرنا وين اجتهادنا السناقد علي يالكني أقربكم اجتهادي جوابتان وين استجوابتان أمي ملت لهم ملسوا يهونا سلال درسوا باتشو سوج ينس من النت على وقم بمدن نوشي اجتهاد لا استناقد يشلالو يه نجار فسمو اجتهاد لا استناقد يشلم خبر محدنو بيتناقد له امنت يمنو خبر محدنو منو مننو من الاجتهاد من الاجتهاد كاجتهاد ጥርት ያለ የሆነ ዜና ነው اجتهاد የማይገባበት የሆነ ማለት ነው حكم ግን አለው በውስጡ حكم ግን አቅፋል ይሄን ያለው ሐሳብ ሲጋጭባቸው ለምሳሌ መሐመድ ብን ኢስሐቅን ኢማሙ ማሊክ ጀርህ አደረጓቸው ሹዕባ ደግሞ ተዕዲል አድርገዋቸዋል ይሄ ሲጋጭባቸው ይሄ የደረሳቸው ዜና ሲጋጭባቸው ያን ጊዜ አሳቦችን በማየት ዑለማዎች ወደ ተርጂህ ይሄዳሉ ኢጅቲሃድን ጥረት ዝላይ ይታገላሉ ታግለው ጥናት አድርገው አይሄ ያቀረቡት ማስረጃ አስባቡ ሙአሲር አይደለም ብለው ያን ጊዜ ሌላኛውን ራጂህ ያደርጋሉ ማለት ነው ኢዘን ጉዳዩ ከሆነ ففهم يا خضر كمثل ترى اوك أن الجرح والتعديل جرحنا تعديل والتصحيح والتضعيف حديث تصحيح مادرق في كلنا مادرقنا تضعيف مادرق من باب الأخبار مهون اوك يمي قباه كونات إن دنا ززون إنك الله تنسكت الله أدرقونا إن دادس عدسو جرح تعديل تصحيح تضعيف من باب الأخبار إن إمام البخاري براساته بزيادة الربط هيدا لم ከነርሱ በፊት የነበሩ ታማኞች የነገሯቸውን ይዘው ነው ያላገኙትን ሰው ሙሻሃዳ ያላደረጉትን ሙዓሰራ ያላደረጉትን ሰው ጀርህ ማድረግ አይችሉም ተዕዲል ማድረግ አይችሉም አንድ ሰው ጀርህ ሲደረግ ሐዲሱ ማብሮ ውድቅ ይሆናል ሌላኛው ተዕዲል ሲደረግ ሐዲሱ ተቀባይነት ይኖረዋል ስለዚህ ጀርህና ተዕዲል ተውሲህ ተድዒፍ من باب الأخبار መሆኑን እወቅ ነው ከጊዜ በኋላ የመጡት ኢጅቲሃድ የሚያደርጉት የደረሳቸውን ዜና ይዘው እንጂ ዝም ብሎ በራሳቸው ጊዜ ኢጅቲሃድ የሚያደርጉበት ነገር አይደለም ነው الموضوع ጉዳዩ واضح ግልጽ ነው وضوح الشمس ልክ እንደ ፀሐይ ፍንትው ያለ ግልጽ ነው في رابعة النهار ረፋር ላይ ማለት رابعة ብለማት وسط النهار ማለት ነው في وسط النهار ቀን መካከል ላይ ፀሐይ ፍንትው ብላ ግልጽ ሆና እንደምትታይ ርዕሱ ግልጽ ሆኖ ያለ خضر ከሚሴና አጨብጫቢዎቹ ሲዘባርቁበት የነበረው ማለት ነው በውሸት በቅጥፈት ነገሮችን በማቆላለፍ አሸንፎ ለማውጣት ደፋቀና ሲል የነበረ ሰው ማለት ነው لا يحتاج ጉዳዩ የሚያስፈልግ አይደለም الى التعسف ድንበር ወደ ማለፍ ወደ ጦያን ወደ ظلم የሚያስፈልግ አይደለም تعسف የሚያስፈልገው አልነበረም መድረቅረቅ የሚያስፈልገው ነገር አልነበረም በሰዎች ላይ ድንበር ማለፍ አላስፈላጊ የሆኑ ቃላቶችን ለመናገር ሰዎችን እዚህ ደረጃ ላይ የሚያደርስ አልነበረም ለምን ፍንትው ያለ ነገር ስለሆነ ጉዳዩ ማለት ነው ወተከሉፊ ዲካም የሚያስተናግድ ነገር አልነበረም ነዓም አላስፈላጊ ለሆነ ነገር ተከሉፍ ማድረግ እዚህ የሚያደርስ ጉዳይ አልነበረም وأجبت أني ملش الله على السؤال لقربوا طياكي الذي يا سؤال طرح للحوار لو يقربوا بهنو طياكي لي ملتت الله بوضوح قلت بهنا ملك وجلاء ترتب على بالتدبس ملك يراه الأعمى أين سور بمياه ملك ملك ويسمعه الأصم دنقر ونسو بميسمه ملك ويفهمه البليد بليد هنا أسلشي هنا
የደነዘዘ ጭንቅላት የተሸከመ የሆነ ሰው በሚረዳውና በሚገነዘበው መልክ እኔ መልሻለሁኝ ኸድር ግን ሊረዳው አልቻለም ተረርቶትም ሊሆን ይችላል ነገር ግን ሲያጭበረብር የነበረ ሰው መሆኑን